مالك الملك فاك بی همتا شهوت بی فرزند بی جبتا سامه بست بهار گفتا یا هلال رحم کا حبابتا گڈ سردار عالم وقتا چار یاران دور نوبتا تنگ دلی نجستا غیر رحمتا ناگ ہے روچے شائع فرمانا محمد علی پاک چار دگر جوانا ربط شکارا دست گیابانا ما شکارا برو جنگلستانا چھم شانگداتن حزیم شانا د چر سوار پیداگ نور خانہ چست ہے بر گوشت سلطانہ ورنہ تو کھائے گرد منی نور پاما من نور پام زید و امجانا نامنی بی زیتون گرم دانے ماہ رخسار منی دہو چارے بس پرستی منی عادتو کھاریں سل منا دگے دکتر گو حیا داریں پہلوانیہ نامنی آشکاریں گر کسی گا مرد گوما کا زبردستی زیادہ ہے جنگ میرو کشتی منی ملگی بالاد نمن سستی محمد علی پاک حکم بی چونا دی پہ دی بی زیتونا تر گردونی کن ہم پیما گوشتی بیگما ما دزگیر کنا لالا مکہ کبن دانا گرا لالا مکہ کوٹے بنا بالا وقتی کے برق پر دل بھی کسا سالے چم کب تک مائے رخسارا مرکب زینا کب تک بیسارا گوشتا لالا گون دست گہارا کب سی ورنہ منی زبریں گونڈنا سستا وقتی کے ہوج بھی تو منی دل دکتر شدہ برگشتا وحدی کے اسے اوگ بستا منی دلا ہچی نہیں منا راہانی وقاب شلا بور موتی گلے تا دسن ملا گفت منا تاریخ سفید نیلا بے صوبہ بیت کے نے منو رہوار غمزدین ارم ربتا مدینہ ماتا کو بچی دوست منا تو ساہا گینا مثل ارواہا امبرا بالے سر گون ہندراہا اس میں ربتا شکارا دست گیابانا ما شکار بر جنگلستانا ما دیگدا بی بی غرم دانا ما گو بیگما دستگیر کھنا لارا وقتی کے برکا زیبی کسا سالے چمن کپتا ماہ رخسارا مکتب دینا کپتا بیسارا امبرا منی بن کتا لارا اول سالیا بستگان تے پا قید و شہبندہ نو وقتی کے ہوج بھی تمنی دیلا ما گلے تا بولوتی دسن ملا گفت من تاریخ سفید نیلا نما گمزدی گا ربط مدینہ اسی ہے بنتی بالادا من دوزدار ما تی پتی شیریں حیدریں کر رہا ما تی منا بی بی انی پاہا ہفتگے روچا ما کتا پھیکار زیادہ ہیں جنگ میرو تلوار ملگی بالات کسی نبی بیوار داتگا سوجی سید الابرار نما کپتگیں پا واوزار یا جن کیا داتا ترا چمسورے امراوتی بند یلک کتا دوستو دلواہا غمزدی گا میتگا کاہے اسی ماتی منا مزہ سوچا گھن سگان زیادی سو بھی واہی قادریں جبار مگوتو لالار کنا سربار اما ظلمات شفے نیما محمد انی پر ربط گوتی نریانا یدیما ماتا گو منکو کاری سکن دانے بجوتی گلے تشیف شکارانی بی ورد و وراکانی ماتا زرتگا نریانی دگر شاہی ربط پاہا یدیما چاریما بیتا میر سوا گاما بیتا گسار چیدما بیوی گمنا کے چاریما بیوی زیتو چارا کے ہر دکان دیگ داتا یا پڑے ڈاکے دا المہا گیشن دکتر بیگواتے نو اتکا میر مدن گواتے کیوں منی دابانی ہر تری گرپوش زمتی جنگا بیتگان بے ہوش مرچی تو جنگی گوما بکا دلگوش دور داتا میرا کمر ارگور واتکگے دلبر برتگے مکہی کوٹا بالا سور پیروندے کو بلند بکتا سونے پستگی بیتی ہما وقتا قرندہ میرا وفات چھوٹتا جی مراہا تو گال منی والا